سلاملار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری آشیق هاواسی‌نین آموزشینه باشلاییریق. بو هاوا کوراوغلو هاوالارینداندیر. آدی سوروتمه کوراوغلو یا دؤشه‌مه کوراوغلو دا دئییرلر. بو هاوادا چوخ سوروتمه مضرابلاردان چوخ استفاده اولونور. سوروتمه مضراب یا همان داراما مضرابلار. کؤکوموز سل اولاجاق. باس سیملریمیز تیونرده. اورتا سیملر. و اوست سیملر. بو آهنگده سوروتمه مضرابلاردان چوخ استفاده اولوناجاق، یا داراما مضراب، مقدماتی درسلرده اؤیرشمیشیک بونو، او مضرابی. بیر دفعه ده ایندی خلاصه‌وار توضیح وئریم بو مضرابین طریقه‌ی چالماسین. راست مضرابیمیزی ووروروق، سیملرین آچیغیندا دئییرم. چپ مضرابیمیزی ووراندا ر ووراجاق، دودا بیر لحظه مکث حالتی اولاجاق، دودان بیر سس آلاجاغیق. ائله کی، مضراب داراما حالتده یا سوروتمه حالتده چیخیر اوسته. بو حالت. پس اولور ر، ر، دو. بو حالتده مضرابلار چوخ ایشلنه‌جک بو آهنگده. اول میزانیمیزی باشلایاق. اؤلچوموز ده 7-8-دیر. آخساق ریتمی‌دیر. ایکیمینجی بارماغی قویوروق دو پرده‌سینه، بیر سی‌ده‌دیر. همان داراما مضرابی دو، سی، لا. باش بارماغیمیز بورادا سی توتاندا لا اولور. پس اولور راست مضرابیمیز دو، سیملرین هامیسینا سی، لا، به صورت داراما کی، سی آلت سیملردن اولور، لا اوست سیملردن تأمین اولور بو حالتده. منتها سی‌دن، سی چپ مضراب دَیندن سونرا بیر دنه ده سریع اشاره ووراجاق دویا ایکینجی بارماغینا. بو حالت. پس اولور دو، سی، لا. بو حالتده سریع اولور، آرام چالیم. کی، سریع اولاجاق. ایکی دفعه‌نی بو دو، سی، لا تکرار اولوناجاق. ادامه‌سینده بیر دنه دو راست وورولاجاق. بیر، ایکی، بیر دنه دو. پس نوتلاری اولور دو، سی، لا، دو، سی، لا، دو. چالغیسی بئله اولور. بو حالتده بو میزان ایکی دفعه تکرار اولوناجاق. یعنی دو، سی، لا، دو، سی، لا، دو ایکی دفعه تکرار اولوناجاق. کی، آرام صورتده ایکی دفعه‌نین چالیرام. بو حالتده اولور. سریع حالتده بو جور اولاجاق. ادامه وئرک. میزان بعدی یئنه همان داراما مضراب دو، سی، لا اؤز یئرینده‌دیر. ایکی دفعه چالیناجاق.